مد كوات وأنا رما مركو هري إن رأيي كديب تاو حيت هاي بتا تنب إنسان إلى قرحانين فرتون إن لاق لاقدة تن إن الجوه على قشي وليبا أيدو نك إلمه إذا على أبوه أهل بدي إذا الموت ويلك يا كبرنا ويه ويل يا قانو نن أنا لا أقولن أو ده مجالدي سكت نحجرو أو ضد ير أو أذيع إيو سكين يا قانو كلية مركات كهذا الشيء يا مركن اللي إسكوكين يا قاني أتك هذا الشيء ويكل حنون بدن تهي دنا كلنا وحن ربا إن كهذا لو سيدا أي ضدك عنايان ويل كان أي فرتون كشكتي إنه أها مشقيست إنه أها مشقيست في الدوينة أه ومركن دي جرب فارح في الدوينة فارح في الدوينة إنه يهاي أي كشكتي أيضا وحن ربا إن تعبتو وحي كلو فرتون شكتي إن مركي لمهر سنة هاي إيسان وح مير لهين مركي أيتي لمركي لمهر سنة هاي وح أغالة ما آنا لهين أنيقا وحا إيقصو دعضي أذنكو قصو دعي كارتو مركي ميركو كوصو نقضي إيه آد أركتين إن كان آن وح بهيسان إن نولال أيكو قدر سمي ربطو هالوك بنانك أيكو تعلو ومركي لغو مهراي جا مداد بلقى الشي سوماها ميركا أغونا متشوغين ولي mid kala banaanka ku taal miirkaagi ya ku soo noqday waxaan ogaatay in lagu qabo abo shal miir ma aan lahayn maanta waa iqabtaaye maxaad isku haysaa ma ayna dhihin waxay noo soo bandhigi jirtay qado quraac casho iyo casriye inay sameysatay hatta ayadoo wiilkeeda uurkiisa leh waxay sameysay jirtay macmacaan guriga jawi jacayl ayay u sameyn jirtay waxaan aniga idamqiyay oo sababay in aan muuqaalkan ama videogan aan ka hadlo wax kala maahan meesha i dhaawacda waxay tahay ninka kani wuxuu ahaa nin aan shaqeysanayn oo meel iska fadhiyo ilaahan kugu dhaariye lama abaal dhaco ilaahan idin ku dhaariye wiilki daah dhinciisa ka xiraa ninkii fartuun daah dhinciisa uga xiraaye ninkii markay xaamilo ahayd alaabta u meeyraayay u dhaqaayay ninkii ilmaha dhinaciisa uga qubeynayay in leen nolosha ay soo bandhigayaan shaqay ahayd haduu haajima shaqaysta aha muxuu intaas fartun kuugu qabanayay gari allay taqaan in leen aniga adiga qisadaadana soo hor dhigte anagana waa googoosanayna wiilkan asagu aad ogtahay yaa inuu san waxba haysan aan YouTube ahayn aad ku soo gashay adiga YouTube kaagana asagoo low ah ayaad isguursateen maalinkaad lamaana noqoteen oo aad bilowday inaad routine soo duubtid ayaa fartuuna Ilaahay waa risaaqadii waasax kaaga dhigay oo uu YouTube kii ku kala kiciyay maysan ahayn qofka madaxiisa YouTube kana wuxuu kugu kala kacay waxay ahayd jacaylkaas iyo routine kaas aan soo bandhigayay wiilkan marka baariga ah ee gabdha walba ay ku duceysan jireen ee commentyada ani waa akhri jiray lugugu soo qori jiray alla ilaahayo mid kaano kale isi alla wiil ku baarisana daaha waa xira rooga waa u qaada istiraashu inta qaado yaa urin ciisa guriga kama saxay shaqadii aad markaasi nolosha guriga ku maareynayseen soo asagu dhinaciisa kama hayn shalay markii aadan isguursan adiguba kaaga saasu ahaa adiguba kaaga ma kala kacsanayn laakiin markii aad soo gelisay asaga oo aad lama lamaana noqoteen ayuu ku kala kacay macaada la wiilkaan oo kula shaqeynayay fartuun oo daaha ku xiraay oo guriga kula tirtiray oo ubadka kula haay oo shaqadii ka mid ahayd YouTube ka kula kala kacay oo maalmihiisa dhinaciisa asagu kaligiis rootiin noo soo duubay miyuu kaa mudnaa ilaahan kugu dhaariye inaad la soo fadhiisatid ninka kani ma shaqaystu ahaa laakiin waxaa laga rabay gabadha walaasheeda ee Muniro inay tiraah dacar walba oo aad dareemaysid laq fartuun waxaa laga rabay sida ay hadda ka horba u tiri xaashaa lillaahi anigu ma ka sheekeynayo nolosheydii ayaa laga rabay in ay maantan uga gaabsato ama inay korka ka googoosato wiilkaaga aabihiis haduu rag la kaftami waayo haddii nin rag uu yiraahdo ma shaqeystee
ويل كاج عيب أتاه ما كفكرين مياه ويل كاج إنا عيب أتاه قبل هذا إنا عيب أتاه ما كفكرين مياه مدك الوحى أنا اسوي دي فرتون جور كذي هو ركوري كجو جو ستة كان محي وتي تيق ستة تاسن اسوي دي كان محي وتي تيق ستة أو أي وكل ريب ويد ورقفك أذمالي نلا لو ذاكتي إلهي مرو كاج دقة وحلو بهي هي إن أتمردي الله كاد يجي أنا قتيد هن لباسون أنت أوجا بحه إلهي در وسكن يجي كورن هدي مرض هذا كاشي كيس أنا والله آذان وأنا حي بالله وحن إرفيوس الآن مهيدو قبل وحال جي أبا إني عرق فرنات ويا فيوس كده وكل كحسنا يوتيوب كده ولودا ولاي محيته بلاي إذا قاضي أو كوكلفتي إن أنت صوف ليس تلمي هذا أبود إيه نلاشي أي قفكا أي عشك أي لسه وذاك إن أي كشيء كيدو سبر كيدو إن أي سن كرجن قف هالمر ما تكتي وهاي هذا وين ما تكتي لكن وحى يقدر ولا شيء وحى قروح بدنات إن ولا شيء أي شيء دانك كنارتو أي ترى وحي كسامري إلهها بكوهي ليه هو يكرتي بدن كارجاي ما أنت وأسكو فيلانتاي ما أنت نين وما باهني وحو أهابا المهاجم ماذا حد فرح وقادة نرش هذا وضع سو مربتت ويل كاجا إنه برئاسكي لا ترتمو سو مربتت ويل كاجا إنه غيركي وحلاقة يبصدو وإن أبيه سن أقولات إلا إن مجعيسي هوية إنه غيركي سن وحلاقة يبصدو لكن ما أنت مأيسن هين إن أميل سو فريستت إعلان كي لا إيساري لعكتي دي أيام حالة ها هوي ذا إيوالا لهي ديبين ما أنت قبله هي أوردن إيسيف لبوت كأه ويلكي وحي أقرايان ميل والبا وأما فيديو ديغو أما وصور ديغو لعكتي إعلان كا إفرتونة لغوغليه ويلكاك عيب تاس مكودة عيدا إلهان كوغود آريه ويلكاك عيب تاس مكودة عيدا مدك لها دادن أبال دحين أباي محان هذا أبال دحين رجوا كل ركسين رجوا ما جعجودة ورت ركيهين لكن هذا أبال دحين إن عيسو كاج حمالي قفك بين آدم كل مرة بو إن لجو أبال دعه إن عيسى أيو روجنا كفديناي كنا لا لاباي جرجة كتتراي سوقنا كالسو أديجاي كاميرا ذن كهذا بودي وإن أتلا إلهي كسكو مش أن ما أنت تاجرهاي يا إيه إن أنا ما أنت أود ويش إن المهي قبي لكرو سو أسمع مجد عيسى كم إيمان فرتون وحيهات إن ويل كي نلاشو كلا جيدي أي شكت إن أصبريدي إن أفكحرتو إن حالة دلوي وحي كدعي أي كنقطو إن أبد كده درتيس أي كيلوزو ويل كان إيسان أبال دعين أمو كدلي أمو مالين أرباشا كوكو نفتي مايا أمو إنت صوفريستي كعايي ومايا أمو إلا إيهاد مالكا كالتكتين وإنت ميلكو صوفريستي وكلمة حنكو يري ومايا صوماها ننكي شالي شغيسو روغان كلالا لابا كلها صوماها ننكي نرعيس جيكاد إنتكا قلو ألابتنا دقاي إيه أكامير دكو أدينيسي أساقونين رقع ألابتنا عيسى كدقاي أساقونين رقع روغ اللاباي أساقونين رقع لداهية دحيراي لغا يابي أنيق إيا قير كيبا إنان ديجرنا فارح فينا فيروينها قرقا يجوغ سام باري وما أها أدقونا نسب كاسا ديسد محاذا نولاشاس دعار أغاليكتي نولاشاس قروح دا بدنادي أنيق نوصا ورنات إيه أن آمين سنين نكي دوند أغفي عن إن هذا الشيء واي آد وحكو هوسيا لألقي ويدي أو آد وسو قادي ويدي إنه يسا وحبات لالان واي آد أما وحبات لعين واي آد دادك أغسو بندقى سريه هوسي إيه دين آد لاذه ألا حتى أغاري كويري مدك لفرتون ولو آد يرته ميادن إسوي دين يا مستقبل بريكو قدر صدونه وإن آد فكرتت وحكو هوريا لكالي لغا مفكريه وحصو صعدو ولا فكرة افرت المود كليم يادكو حين دابناني اسكو اكيني قبل قروح بدنو اسناشنا شيدو قال ارغو نين ولب اوسو دمعي كراته مرده دي كشيكي هيدا لقول الى نينكا قوا مرضا دي ما كفكري سيد وحي تغي ان دادكو اس امني وايو ان ايدي الهي ادكو تمتين
وايو لما قفوا على نار السجدي هذا يفحشر كإسكانان يا إسأمنايو يا إسأمنايو يا إسدهايو حاسك يا سرتي جوري جاكو بقر سنة بنان كديجي ذو رجي قبله وآمن وين عيان أنا قلت له ذي ذو حيت هاي وحي قال قريه يا بنان كلكين يا الله أبال بعين سيدا ولا شيء فرتون أو كله فرتون يوتيوب كده وكلك حبيب عبد السلام ما أنت عبد السلام مال والبو يستاجو حال ليه مش قايست إلهن كود أريه جيتك أدمالين هرستيد جيتك كلك أقو نمالين مش هاد هرستيد وين أدمالها كلك تقانيت ننكاجو هدو تمن حبان ليه هاي وندي وهل ونا كوفلي كويلو حمانتا حال دلينا كان قمانك على وش هذا أبد لقو بيرو إيه أد أبد نشيد si ubad kaagu ay u xaragoodaan waa iga talo walaaluhuna is ishtaan war walaaluhu han noqdan ku is ishta dacarta gabadhu waa gali karta caro ahay karto ilmihiyo lagu biirin barbaloonkooda ku furna karo laakiin walaasheed inay cilisay laba is qabto ayaga iska keen yaqaane jahannamaha shaqaysanina oo wiilka islaameed faraha ka qaada oo ka xishooda walaalkiin ma ogolidiin in la xaqxaqto la cune ka xishooda wiilka والله بالله إنو سان قبيلنا إيحيقين دادنا آنا كأقونين لكن وان نعباهي نين رقيت إن لعيل عيلو مالو البناقي وحيقو قرايان مشاقيستي يا أسوجي دا قبط إي إلماها أولا الشي يا أسوجي دا ما أنت إنو كش الله هيا دي لكرت إنو نولكو درسادي وارفقري وعيب ماها مشاقيستها دو نقضينا شاقل آنتي سيقولي هلافر يا يان وحلقو درسان فارح فير ويني يان وحلقو درسان هدي لعيباي دونو anigu waa iga tale inta maradaada ka hadli lahayd waxbaha ku darsan laq wixii kugu jira hadaan laqi karina googooso